وتہ وسن لوگمت ریکارڈ ات گاڑی مز اللہ تعالیٰ چھ کھوچان کھین مگر یل کن جائے چھنا واتن یکدم کر بند کن سات اس پہ فکر بروٹ پہ درا بیگ تر ام سی فرق گھس یہ ادب نا یہ ادب ات ونان خوف سر امس یہ اعتقاد نوز باللہ نوز مے گا الفاظ تہندس بروٹ کن تھی اللہ تعالیٰ بڑ معزز مکرم کر مے دزو معافی ونس مگر یوتان یہ لفظ ون یوتان فکر امس یہ اعتقاد یہ ثن پہ ڈل امس یہ اعتقاد اگر نا اتن بند کر یہ ثنم کیا اللہ تعالیٰ متعلق چھس نی خوف کھین امس یہ اعتقاد یہ گھم ناراض اللہ تعالیٰ متعلق چھس نی کھین مگر یپر وانا اول المسلمین پروردگار اگر دنیا کا مسلمان گوڈ چھس بل ہپر خوف سر اللہ تعالیٰ بغیر وسعت سما بیس نش زان یہ شرک انسان دپ یہ کہ بہم یت ناد بیس جائے بوز مے کان یہ شرک یہ صفت خاص اللہ تعالیٰ سند خاص یت دن زمین پہ فرشس پہ ناد عرش مجید پہ بوزان رب العالمین اللہ تعالیٰ بخشی ہرگز ات گنہس اگر تس شریک ٹھہرا بیا شخص کوتاہی کمزوری خطا عطا یہ ان قیامت کے دہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ فرمائے فرشتن انو ام سن سوری کیسا ام زندگی مز کورمت اتے آسے ام سن برائین ہن پوتر لگت سو آسے لگت زمین سیت نیکین ہن پوتر آسے لگت آسمان سیت گو گوبی آسن کم برائی برائی آسن جائے رب فرمائے بے ما چھس کیا پاک کو فرشتن دے بند آج کت کان چھن جامی سیتن چھن سو تارا فکری کت برائین ہن یہ پوتر چھ زمین سیت نیکین ہن چھ آسمان سیت ات کن چھ تیت کان چیزا کی یم سیت یوت وزن دار پوتر ہور ہیک کھچت یہ ما گو جہنم دپنس اے اللہ تت تاڑ اتاقا کاغذ پترا سو پاک کن فرشتن تہ باس وی کیا گھس تم کاغذ پتر اکس اللہ تعالیٰ فرمائے نا امس سیت یہ انصاف کر سو کاغذ پتر چین سو ترو امس گھس نا عملی مز رس تہ پاک کن روز سو کاغذ پتر یہ ان سو ترا اہندس ات پوترس اندر نیکین ہندس اس آسمان ست لگت کی برائی آن زیادہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل سا کاغذ پتر پی میزانس اندر نیکین ہن پوتر لگ زمین سے گنہن ہن پوتر لگ آسمان سے سری گا ات فرشت دنگ روز یم کیا اس نیکی کر یل وچ اما ات کارڈس کیا اس ات کاغذس کیا اس لکھت ات اس ات کاغذس لکھت لا الہ الا اللہ ام شخصا چ توحید کو اعتراف کر ام چ لا الہ الا اللہ پڑ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث قدسی رب العالمین چھ فرماون امیانی بندہ لو لقیتنی بقراب الارض خطایا اگر چھ زمین و آسمان اس برابر یم گناہ ہیت یخ پت کرک ملاقات با حضرت اللہ ثم لقیتنی لا تشرک بی شیئا مگر یہ ملاقات اس توحید اس پر شریک آسکت ٹھہرومت اللہ تعالیٰ اس کے لقیتک بقرابها مغفرتا رب چھ فرماون یہ کیا گناہ ہن انبار اس نے جوتا کرے مقابل اس مز مغفرت عطا